بونجور مزالات، كنتمنى تكونوا بخير وعلى خير وانتم كتشاهدوا لا فيديو ديال اليوم. دونك لي فيديو اللي كانوا قبل من هذا الفيديو اللي غادي ندير اليوم هما لي فيديو ديال simplification, comment on simplifie ou bien comment on calcule une expression littérale ou bien une expression algébrique. La deuxième vidéo كنا شفنا la suppression des parenthèses. كنا les parenthèses sont précédées par le signe moins, par un signe fois et par un signe plus. Donc la vidéo d'aujourd'hui c'est comment on développe. Donc شنو هو développement. Développement هو النشر. كيفكركم في النشر. دونك هادشي اللي غنديرو حنا غادي غير نشرو الارقام تفهمنا. دونك شوفوا معايا j'ai créé une petite définition. Donc le développement c'est transformer un produit en un son. يعني كنحول واحد الجدار الى ماذا؟ الى مجموع. دونك كنحول الجدار الى مجموع فاهمين؟ دونك كتبوا معايا الله يرضي عليكم. je te donne des petits exemples. Donc par exemple 5 fois 4x moins 2. Donc c'est une expression. بغيت نديفلوبي بغيت نشر. دونك هذا ان اكسبرسيون سامبل يعني ما فيش بزاف ديال لي فاكتور. عندي غير ان فاكتور اللي هو 5. دونك هذا الفاكتور هذا نديرو بحال هذا هو لو فاكتور نيت هذاك اللي كيجيب لينا البراوات. اشنو كيدير؟ ملي كيجيب البرا ديال واحد الدار خصو يوزعها على الدار لي زابارتمون كاملين. ناخذوا هاد التيرم هو البارتمون الاولى وناخذوا هاد التيرم الثاني هو البارتمون الثانيه. دونك غادي ندير 5 fois 4x et 5 fois 2. دونك هاد لي فلاش اللي درت هي غندير لا ملتيبليكاسيون. دونك vous suivez s'il vous plaît. دونك 5 fois 4 c'est 20. 20 وهنا ما عنديش اكس عندي غير اكس وحده ها هي بقات اكس. عندنا موان و بلس غادي تخلي ليا موان 5 fois 2 c'est 10 صافي. دونك هنا الغولاسيون اللي كاينه ما بين 20 و اكس سي لا ملتيبليكاسيون. غير حنا كيف ما وريتكم ديجا نحيدو لو سين فوا ملي كيكون عندنا entre un lettre et un chiffre. On est d'accord? Donc je donne un autre exemple. Toujours un article. Les exemples sont très simples. Donc 2x facteur x plus ou bien 4x plus 8 est égal. Donc la même chose avant de commencer. On dit les parenthèses. Donc 2, 2 fois 4. Les nombres entre eux ou les lettres entre eux. Donc 2 fois 4 c'est 8. X fois x c'est x à la puissance 2. Plus c'est plus. 8 fois 2 c'est 16. هنا ما عندي x وهنا ما عنديش x. هنا عندي لا بارتي ليترال هنا ما عنديش. Donc c'est x. x fois 1 c'est x. فاهمين؟ Donc on résume هاد لي دو. شنو شفنا؟ شفنا لا بروميير فيها لا ديفيرونس، لا دوزيام فيها لا سوم، وهادو بجوج كيعنيو لا سوم. علاش؟ vous savez pourquoi؟ حنا ديجا كنا شفنا 6 moins 5 c'est-à-dire 6 plus moins 5. Donc on ajoute leur opposé. إذا la différence هو بحد ذاته c'est un somme. فاهمين الولاد؟ Très bien. Donc la règle اللي عندي هنا في la première partie que K il y a premier facteur fois A plus B. Donc شنو درنا؟ K fois A ou bien KA plus K fois B. KB. Donc هذه la première propriété. فاهمين؟ دونك نديرو كالك اكزارسيس ومعايا غندير كالك اكزارسيس ونخرجوهم اونصومبل. دونك كنتمنى انكم تكونوا فهمتوا غير هاد لا بروميير انتروداكسيون اي اون باس ا لي زيكزارسيس. دونك كيف ما شفنا درت لكم كالك
expression ديال développement un produit simple يعني ما فيش دو فاكتور عندنا غير ان فاكتور حيت ملي كيوليو عندنا دو حاجه وحده اخرى عاوتاني غنشوفوها دونك نمشيو معاكم ايطاب باغ ايطاب دونك شوفوا معايا لا بروميير دونك بور كالكولي او بيان بور ديفلوبي اشنو قلت لكم كنديرو لي فلاش صافي دونك 6 fois x هي 6x plus le moins c'est moins 6 fois 2 c'est 12 donc نمشي la deuxième terme donc هذه la première هذه la deuxième donc عندنا moins fais attention moins 7x fois x au carré c'est moins 7 حيت عندنا غير un nombre fois 1 c'est 7 x fois x à la puissance 4 c'est x à la puissance 5 moins fait plus c'est moins 7 fois 5 c'est 35 x fois x c'est x à la puissance 2 moins fait moins c'est plus 7 fois 2 c'est 14 x فهمتوا نمشيو دابا لا دوزيام ايطاب لا دوزيام ايطاب هي اللي كنا شفنا في لا بروميير فيديو دونك كنكلاسي لي نومبر اللي عندهم لو ميم اكسبوزون يعني لو ميم دوغري لو ميم بارتي ليترال دونك شكون هو اول بلو غروند اكسبوزون هو 5 دونك نحطها هي الاولى moins 7 x à la puissance 5 شكون تبعها x à la puissance 2 moins 35 x à la puissance 2 donc 6x 14x ces deux nombres de même nature يعني بجوجهم عندهم نفس لا بارتي ليترال اللي هي x وعندهم لو ميم دوغري اللي هو 1 دونك اش غادي نقول 6 plus 14 c'est 20x بقى لي ان سول نومبر اللي هو moins 12 فاهمين très bien on passe à la deuxième نفس الشيء avant de commencer je mets les flèches على لي تيرم كاملين على هذا هو الفاكتور جاب ليا اون لتر غنبارطاجيها مع لي زابارتمون كاملين اوكي دونك كتبوا معايا moins plus c'est moins 2 fois 3 c'est 6 x moins fait plus c'est moins 2 fois 1 c'est 2 نمشي لا دوزيام تيرم دابا 8x بوزيتيف دونك ما عنديش مشكل هنا كان عندي بروبليم ديال لي سين مي هنا ما عنديش مشكل عندي بلس بحال اللي شفنا في لا سيبريسيون دي بارونتيز حتى هنا لو سين بلس هي كنديفلوبي حتى هي كنشرح صافي دونك 8 fois 1 c'est 8 x ما عنديش y لاحظتوا كيف ما قلت لكم البرودوي كومام اكسبير نقدر نخلط كلشي نحسب كلشي ما عنديش مشكل وكان هنا الجمع ما يمكنش نحسبهم بجوج نمشي لا دوزيام تاع بلس بلس سي بلس 8 fois 4 très bien 32 x هنا عندي x c'est x à la puissance 2 moins plus c'est moins 2 fois 6 c'est 16x فاهمين donc 1 2 3 4 5 1 2 3 4 5 نحسب لي تيرم اللي عندي دونك كتبوا معايا نمشي للبلو غران دوغري اللي هو هو 32 x au carré عندي moins 16x مع moins 6x هما اللي كيتشابهوا هادي لا حيت فيها y فاهمين donc moins 16 moins 6 de même signe je garde le signe donc c'est moins 22 x ok moins 2 on est d'accord très bien on passe la troisième donc la même chose pour développer je mets les flèches donc x au carré fois x, c'est x à la puissance 3. Donc, x moins, très bien, x au carré fois 1 sur x. أنا غنحسبها لكم ومن بعد غنوريكم واحد الطريقة واحدة أخرى. ملي كيكون عندي الضرب كنقدر نديفلوبي كنقدر نسامبليفي. دونك x au carré مع x يعني غنقص x وحدة أو بطريقة ديال بويسونس. De même base, je garde la base et je soustrais leur exposant. 2 moins 1, c'est x à la puissance 3 moins x. واللي فهم بأنه يختزل من هنا c'est juste.
دونك الا لاحظتوا كان عندي لو برودوي اشنو رجعتو 100. نمشيو لا كاتريام. دونك نفس الشيء كنفرق لتر على كل ابارتمون. دونك x fois x c'est x au carré. y moins في plus c'est moins x y fois y. دونك y اللي غيضربوا مع بعضياتهم نخلي x وندير y au carré plus xy sur xy. إلا لاحظنا هادو شنو كيعطيونا a. très bien. donc c'est x au carré y moins xy au carré. عندك شي واحد يمشي يدير دو نوم اوبوزي. نو هنا راه عندي y على بوسونس a، هنا y على بوسونس 2، هنا x على اكسبوزون 2، هنا x اكسبوزون a. دونك ميمكنش ليا. دونك هنا بلس a ضروري نكتبوها. فاهمين؟ ندوز لوتر اكزومبل ديال لي زيكزارسيس. تري بيان. دونك نمشي لا دوزيام. Donc, c'est pas mal. Deux E. Donc, les parenthèses est précédée par un signe moins. Donc, je supprime les parenthèses, mais je change les signes de termes à l'intérieur. 15 plus, ça tous les moins 1. Et je développe. Donc, plus 10 fois 5, c'est 50. 10 fois 3, c'est 30. X. On est d'accord? Je mets les x مع بعضياتهم ولا نوم مع بعضياتهم. Donc 30 moins 2 c'est 28x. 50 moins 1 c'est plus 49. Donc c'est très simple. كنتمنى انكم نتوما تكونوا فهمتوا معايا. Donc on passe à l'expression suivante. قبل ما نبدا les flèches ضروري. Donc 3x fois sur 3. Donc نقدر نسامبليفي 3 مع 3. شنو تبقى ليا x plus 3 fois 1 sur 6 هي 3 sur 6 هي 1 sur 2. نقدر نختزل 3 مع 6 تبقى لي 2 زائد 9 fois x sur 3 نقدر نختزل 9 مع 3 شنو تبقى لي 3x plus le moins c'est moins 9 sur 1 sur 2 هي 9. انا كتبت لكم باش تعرفوا شنو كندير. 9 sur 18 الا اختزلت هنا ب 9 وهنا ب 9 شنو تبقى لي 1 sur 2. دونك سي 1 sur 2 صافي. دونك هي x. لا لاحظنا هنا عندي موان 1 sur 2 وهنا عندي بلس 1 sur 2. دونك نقدر نختزلهم بجوج. شنو بقات ليا 3x plus x هي شحال 4x. فاهمين؟ نمشي l'expression suivante. نفس الشيء avant de commencer je mets les flèches. Donc 2 fois a c'est 2a. 2 fois 3 c'est plus 6. Moins 5 fois b c'est 5b. Moins plus moins c'est plus 5 fois 4 c'est 20. On est d'accord? Donc كنحتفظ هادو ما عندهمش الميم بارتي لاترال. Donc 2a moins 5b. Donc 2a moins 5b. عندي 6 plus 20 c'est 26. On passe. Donc تبعوا معايا هنا هادي ديفيرون. Donc تبعوا معايا شنو كندير 2 sur 3 facteur 9. نحيد لي parenthèses à l'intérieur هما الاولين. Donc c'est moins 3 fois a c'est 3a. Moins plus c'est moins 3 fois 8 c'est 24. Très bien. Ok. Est égal. Donc غادي نمسح هذه حتى نكتبها. Est égal 2 sur 3. نحسب لي entre deux croches هما الاولين. Donc moins 3a ندير moins 24 moins 9 c'est moins 15. Ok. من بعد les croches بحالهم بحال les parenthèses. Je développe ou bien distribuer. Donc 2 sur 3 fois 3a.
Je simplifie 3 مع 3. Il reste moins 2A. Moins plus c'est moins. 2 sur 3 fois 15. Donc, dans le simplifie 15 مع 3, il reste 5. C'est moins 2A. Moins 5 fois 2, c'est 10. On est d'accord? Donc, je vais expliquer comme I اللي مسحت. Donc, تبعوا معايا نمشي ل نفس الشيء. Je commence par les parenthèses à l'intérieur des croches. Donc, je développe, allez les croches. 5 fois A, c'est 5A. 5 fois 8, c'est 40. Les parenthèses précédées par un moins. Donc, moins 5, moins 1. Fois 1 sur 2. Donc, حنا أغلبية كنولفوا أن هذا الفاكتور اللي غادي نضرب به كيكون هو الاول. نو نقدر نكتبوه حتى هنا صافي. دونك pourquoi parce que le produit est commutatif. commutatif c'est-à-dire يعني تبادلي، نقدر نغير البلاصه اللي حاطين فيها. دونك 5A مع moins A c'est 4A. 40 moins 5 c'est 35. Fois 1 sur 2. Donc 1 sur 2, on développe les deux termes. Donc 4A fois 1 sur 2. أنا كنقول الكلام ديما بداو من الأول باش ما تنساو حتى شي terme. Moins 35 fois 1 sur 2. Je simplifie, il reste 2A. 4, c'est 2 fois 2. Divisé par 2, elle reste 2A. Moins 35 sur 2. نقدر نحسبها هي 17,5. Est-ce que vous avez compris? Donc نتمنى تكونوا فهمتوا الديفلوبمون مزيان. يلا شفنا الديفلوبمون ديال لو كا سامبل، باقي لينا الديفلوبمون ديال لو دو تيرم في دو تيرم. دونك سا مارش. دونك غادي نشوفوا دوبل ديستريتيبيليتي تسمى دوبل ديستريتيبيليتي. دونك غادي نشوفوا بعدا هذا حتى تفهموه مزيان، ونباص الفيديو الماجي ان شاء الله غندير فيه ديال لو دوبل ديستريتيبيليتي. كنتمنى تكونوا فهمتوا مزيان، وخير دليل انكم تخليو ليا لي بون كومونتير واش فهمتوا ولا ما فهمتوش. ميرسي بوكو بور فوتر اتونسيون، ومسيره موفقه ان شاء الله.